دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے، اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ دوستو، اڄ میں ڳالھ کریندا پیاں، بلکہ ڳالھ کوں پہلے ہک ݙوہڑا سݨیندا پیاں جو اڄ رتوں پھٹ تھی پاݨی ڳن، جیندا قسم ہاں میں نی رت رہ ڳئی۔ رت رت نے کر ایں رت چھوڑے، نی رت تے ہݨ کوئی پت رہ ڳئی۔ رت رت دے نیر روا چھوڑے، نی رت وچ رت دی مت رہ ڳئی۔ ودے اݨ کھٹ روندے رت کوں ہوں، نی پچھلی رونق وت رہ ڳئی۔ ودے اݨ کھٹ روندے رت کوں ہوں، نی پچھلی رونق وت رہ ڳئی۔ دوستو، ڳالھ اے ہے، اڄ کل جیڑھا لوگ بالخصوص رشتہ دار جیڑھے لوگ ہن نا، آپس وچ قریبی رشتے، انہاں کوں خوش ݙیکھ تے خوش نہیں تھیندے۔ اے میرے مالک دی ونڈ ہے۔ اے کجھ خاندان ہن، جنہاں دے اندروں دین ہے، جیڑھے لوگ اللہ کوں راضی کیتی کھڑے ہن، او لوگ خوش ہن، او لوگ آباد ہن، او لوگاں دے خاندان آباد ہن، انہاں دے مسیتاں آباد ہن، انہاں دے گھر آباد ہن۔ مگر اکثر خاندان، اکثر اپݨا خون جیڑھا ہے، او کہیں کوں خوش ݙیکھ تے آپ خوش نہیں تھیندے۔ او ہک لفظ، ہک فرمان مولا علی دا یاد آندا پئے، جو مولا علی دا فرمان ہے جو خوش توں ہئیں، سڑدا او ودے، ٻیا ایکوں میں ہیں کنوں کیڑھی وݙی سزا ݙیواں؟ تے دوستو، کوشش کیتی کرو، کہیں دے اتے سڑے نہ کرو، بلکہ آپ محنت کیتی کرو، آپ اپݨے آپ وچ ایویں جرات رکھی کرو۔ ہک کوڑیل ݙوہڑا آ ڳئے، نواں لکھیا ہویا، کھوسہ صاحب۔ کوڑیل ݙوہڑا ہے کہ نواں لکھیا ہویا اڳوں آ ڳئے، اوہو سݨوں چا دوستیں کوں، ویڈیو ختم کر ݙیسوں۔ جو ہر موڑ تے ہمت کرݨی ہے، کہیں موڑ تے بزدل تھیوݨا نی۔ بے غیرتی دے تیرے مینگو دے، اساں کہیں وی جوس کوں پیوݨا نی۔ اساں جیسوں جرات نال سدا، تیرے دھمکیاں نال بسیوݨا نی۔ اساں اݨ کھٹ نسلی غیرتی ہیں، بے غیرت بݨ تے جیوݨا نی۔ دوستو، ویڈیو چنڳی لڳے، دوستیں کوں شیئر کریسو، چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔